اللهم ربنا اتم الصلاه القائمات محمدا الوسيله والفضيله والدرجه العاليه الرافعه وابق مقاما محمودا الذي وعدته ورزقنا شفاعته يوم القيامه انك لا تخلف الميعاد برحمتك. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، السلام عليكم محترم برادرلر. الله حق سبحانه وتعالى درگاهی الهیه özünün ذات جلالیچ قلوبلیچ حمد سنالارمز بولسن. Ah, Habibi Peygamberimiz Muhammed Mustafa sallallahu aleyhi ve sellem'e bütün avvalin ve ahirin ümmetlere aitergen salavat, berçe salavatlarımız olsun. Hem de sizler ki Allah Teala'nın uyurgen farzını alabilişlik maksadında Peygamberimiz sallallahu aleyhi ve sellem'in sünnet saniyelerini baca kettirişlik maksadında Mescid-i Mubarak'a basıp gireyim kadınlarınızı gemiklinde facir hasıratlar hazır azımlar diyeyim olsun inşallah da gelin. Muhterem azlar bugünkü geçenki şubat inşallah etibarlarınızı havalı bir maksul uyarımız dost doğrusu da dostluk ve dostluk'un keyfiyatı doğrusu da olalı inşallah da gelin. Hazret Peygamberimiz sallallahu aleyhi ve sellem İslam şəriətini keltirgənlərdən kəyin o kişiyə iman keltirib yolcu yıldız dərəcəsinə çıxan Rabbim Allah Peyğəmbərimiz Muhammed Mustafa sallallahu aleyhi ve sellem deyən kəlmənin arxasından qanca azab-uqubatlarını başlarından keçirgən mömin müsəlmanlarını özlərinin tuğulub öskən yurdları olan Məkkə-i Mükərrəmədə qabiladaşları müşriklər, butlar gəl, salam gəl, sığına digən qovumuz, qabiladaşları yaşaşlikkə, ibadat qılışlikkə, tinç asayişdə, ümrü zaranlı qılışlikkə alaq verib, qoymay, azabla başla gənlərdən ki, Peygamberimiz sallallahu aleyhi ve sellem'nin tavsiyeləri arxalı Efiopiya bu mümkündəgi, o şədəvirdəgi Habaş İslam məmləkətəgə hicrət qılıb başladı. Hicrət bir cəydən ikinci cəyə qoçişlik digən mananı bildirədi. Bir məkandan ikinci məkanın qoçişlikkə. Bundan keyin Madinai Munawvaraga Peygamberimizin ko'rsatma tavsiyalari bilan mu'min musulmonlar hijrat qildilar, ko'chib bordilar va ular oqibat oxirida Peygamberimiz sallallohu alayhi vasallamning ham aziz jonlariga qasd qilishlik, o'ldirishlik darajasiga borib yetganlaridan keyin Peygamberimiz sallallohu alayhi vasallam yoshi ulug' keksa kishilardan birinchi bo'lib iymon keltirgan Hazreti Ummul Mu'minin bo'lgan Oyisha-i Siddiqa radhiyallohu anha onamizning otalari payg'ambarimizning qaynotalari bo'lmuş shahoriyorlarning ulug'laridan sahoba-i ikromlarning ulug'lari bo'lgan Hazreti Abu Bakr Siddiq radhiyallohu anhu bilan Alloh taolaning hukmi ila o'zi ham Madinai Munawvaraga hijrat qilib yo'lga chiqdilar. Savr g'origa borib yetib izlaridan tushgan müşriklər yolcu yollab durub, sinçi deyildi bizim dilimizdə, getkən kişinin neçə kişilikə, qanday mərkəb uşub etdəki ulovda, tüyamı, atmı, haçırmı, eşəkdə getətkən deyilgəcə anıqlab gerərgən şünçəlik farasatlı, həmizli sinçini pulga yollab durub, Peyğambarımızın izindən düşkənlərdə, uşə səvr qarıqa barıb, Peyğambarımızın Əbu Bəkr Siddiq radiyallahu anhu, aziz canlarını saqlab turgan payt, saqlab turgan joygacha yetib bordilar. Shunda Alloh taolo o'zining ilohiy qudrati bilan Hazrati Payg'ambarimiz sollallohu alayhi vasallamni va u kishining do'stlari bo'lgan Abu Bakr Siddiq roziyallohu anhuning hayotlarini saqlashlik uchun Savir g'origa ekinlarni yashirib, og'ziga katta uyasi va o'rgimchak uyasini qudrati ilohiyasi bilan qurdirib qo'yganda boyagi yollangan sinchi yo'lchi o'sha joygacha olib bordi. Abu Bakr Siddiq roziyallohu anhu yig'lab boshladilar dedi. Shunda Alloh taolo Yunus surasidagi oyat-i muborakni nozil qildiki, a'udhu billahi minash shaytonir rojim.
وَإِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا Abbas Sıddık raziyallahu anh'ın kaygısı, gamı, alamı, yığısı bu şefette şunlar iyi öğretildi Min ki bir adli insanman, adli adamman, beni bunlar öldürse meylige, lakin Peygamberimiz sallallahu aleyhi ve sellem'de eğer öldürelim olsa, katıl kıladığım olsa, İslam dini mükemmel bu meybaladı, ahirge gitmeyi baladı, çala bu baladı diye manada kaybolacağında adam yıkılırken dediler. Şimdi ayet Allah Teala yukarıdaki ayetini nazır kıldı, nazırını şundan ibaret ki, vakti ki özünün sahibine yani dostuna aitti Peygamber sallallahu aleyhi ve sellem, hafa bulmayın, mahzun bulmayın, zira ki Allah Teala, elbette Allah Teala biz bilen bir gelir dedi. Yani şu ayet mübarek artalı Allah Teala İslam ümmetine sahip diyen sözde ilahi emri bilen nazır kıldı ki, bu mumun Müslümanlar ortasındaki o zarar işte han bile demez. Bir ata bir anadan takayan olsa, ya ki ötmüşte ötken babası, maması bir at, bir baba bir mama oladigen olsa, o silah-i rahip arkalı, yani bitti hanın hürmetine, biriktirilerdi bitti hanın hürmetine, ağayın buladı, kol bu karında şuru buladı. Lekin yetti yat, bir gene bokturup, Allah Ta'ala'nın razı rızalayı için yürüyette kıyamet gününün konuştuğuna hem de Peygamber Aleyhisselam'ın Barhak Peygamber'i kendiliğini ortaya koyup durup kıyametlik dost bulalıya olsa bu işe kişiler sahip deyveteler. Taşlarda nafil namazı okuyurken biraderler itibar kılınızlar. Maruza okuyurken fayt iki rekat okuyurken namazınız memur marifke kulak sağlık duruşluğunuzda Amr Mahab gibi burası almıştığınız iki rekat okuyduğun bana partiş namazınızda ziyat olardı ağzında. Kem terinlik bilen, huşu ve huzu bilen okuyken iki rekat namazının sevabını Allah-u Teala verirdi ki maruzaya kulak sağlandığınız için. Bunu özümün faydam için eğitim gelmem yok, sizlerin faydalarınız için eğitim ben. Her keçe diğerli tekrarlar durağımız, yine göz aldığınızda gelip nafil namaz okuyuyoruz size. Maçlı dağda namaz okuşka örgüleriz siz. Kutlarından ki para okusayınızda bulardı inşallah. Başar ayın mübarek ki sahibine yani dostluğa Peygamber sallallahu aleyhi ve sellem aittiler. Hafa bulmayın Allah-u Teala biz bilen elbette Allah-u Teala biz bilen bir geldi. Yani şunun için muhterem azizler köp cehlerde savaş düşüp kaladı. İş anlarken, kocalar kim, miyanlar kim, falanlar kim. Aslında hem Adam Aleyhisselam'ın ama havanı küçükken varlığına tarpayın. Kur'an-ı Kerim'de bu da ayetlere zikirtegen Hücret Sırası'na Udu Billahimine Şeytanı Racim İnne ekramakum indellahi akkakum. Yani sizlerden Allah-u Teala'nın mübarek huzurunda, özür mübarekde en uluğlarınız, hürmetli duraklarınız, izzetli duraklarınız, takva duraklarınız dediğin. Lekin her bir insanın kilit çıkışı var, nesil nesabı var. Hazreti Peygamberimiz sallallahu aleyhi ve sellem aitlediler ki, kimi ki eğer özünün nesil nesabını özgertiradigen olsa, o cennetin hedini hedlemeydi. Cennetin hedi 50 bin yıllık yoldan getirirken. Bu dünyanın bir saati, bu dünyanın 50 bin yılı. Bu doğrusu 29. parada Allah-u Teala zikirtmeyken ona ayet yapmayımız. Yani şu Hz. Ebu Bakır Sıddık raziyallahu anh'dan tarpegen avlatlardı, sahibzadeler deyildi azizler. Değil mi? Çünkü Peygamberimiz sallallahu aleyhi ve sellem aziz canlarını o işte sabır varıda saklı kurgan peyitte, Allah-u Teala özü saklı kurgan peyitte yığılagenliklerinin evaziye, yığılagenliklerinin hürmetine Allah Teala Kur'an-ı Kerim'de Yunus Suresi'de Hazreti Ebu Bakır Sıddık raziyallahu anh'ın sahib deyip sahib deyip dost deyip oradı azizler. Şimdi bugünkü gündeki dostlarımız var. Dostların bir neçe taifeye bölünürdü. Başına ağayınlara. Bazı bir dostlar var. Kulu malı dünyanın arkasından, mensep mertebenin arkasından dost buladı. Vardı geldi bu buladı. O şey mensep mertebe, bah, ahmet, Vahak kazan derseler dostluğundan eğer yüzü övüredeken olsa salamaya aleyhan olmayı burulup getirdi. O dostluk dostluk bulmaydı. Hakkı dost, şundayı dost buladı ki bari deyem yoku da hem kaygılı günü de hem kursançılık günü de hem yelkadaş bu kuraladıken dost hakkı dost buladı. Bahıl buradaki kitapta getirdi ki kıyamet günü Allah-u Teala sıfıtan meydanına bütün evvelini ahirin insanlarını toplak durup Namay-ı amal defterde bu dünyada kılıp etken, sevaplı amellerine tartken de mizan tarazısıyla bir bendenin cennetle girişine bitti yine sevap yetişmeye kadar eken. 99 sevap olup durup da bir sevap olarken olsa cennetle girer eken. Şimdi Allah Teala eder eken ki benden var, kiminden var talep girerken olsa, bir de sevap da girerken olsa, bu şeyin taraziye koydurup seni cennetle girişine imkaniyet verir eken, imtiyaz verir eken ağzında. Şimdi birinci olup dünyaya getirirken atasını aldığına varırken ve aitirirken ki atacan taşlardaki kalemken sağ balandırak kılış girerken atacan
Meni bu dünyada dünyaya getirgendiniz. Yaşlığımdan vakti vayaga yetkizdiniz. Vakti vayaga yetkizdiniz. Açtım. Yalamaç koymadınız. Kişilerge muhtaç kılmadınız. Bana şünce terbiyede vakti vayaga yetkizip. Şimdi bu dünyaya gelende hem bir tane mihrimancılık kılın. Bir de savab yetmeyi durdu. Uşa savabı verseniz, savabınızdan alıp bağırıp taraziye koysam. Allah Teala cennette kırkızarak edildiğinde atasının cevabı doğru edesen. Küçükke hanımdan dünyaya geldirdim. Vakti vaya yetkizdim. Yemeği içmeyi yedirip içeri vakti vaya yetkizdim. Allah Teala'nın büyürgenlerini, Peygamber Aleyhisselam'ın büyürgenlerini sizlerine de vakti de adablanmadım. Hançadan kaçça mumun musulmanlarının haklarına zamin buldum. Şimdi bu dünyadaki benim ahvalım ne geçerdi onu Allah Teala'dan başka hali özüm ben bilmiyorum. Ben hiç kim bilmeydi. Var başka gibi vardı. Ay tereken dedi. Şimdi anasının aldığı gibi var reken dedi. Dünyaya getirirken, karnı da 9 ay köterken, keçelere uykunu 40 böleke bölüp sürüp vakti vayı yetkizken, analarının aldığı gibi var reken, anası hem şu arzını ay tereken, anacan kıynalıp vakti vayı yetkizdiniz, yemizdiniz, vakıyı baktaradınız. Şimdi bu dünyada yani bir rahim şefkat etseniz, bir de yine savab yetmeyi durup da uşa savabı verseniz, savabınızda cennette girsem deyende, bana aslan uşa gerçek ederken olacağım. Hakikatte sizlerle geceleri vakti vayge kürsülüğü için uykulardan kalıp durup, aramından geçip durup yemizdim, vakti vayge yetkizdim. Hança hança Allah Teala'nın büyürgen farz parayızlarını, sünnet seneler emel kılmadım. Şimdi bu dünyada ahvalım bilmedim demek içeride, başkaları söyledim yöneterek. Akasının aldığı varırken, opasının, singlisinin, toka ciyanı, tanış biliş hemmesinin aldığı varırken, lakin bir an tasdiren bir de savab çıkmasıyken. Şunda mahzun olup, hafa olup, şimdi bir de savab yetişmeye kaldı. Dozakke gitmem, Allah'tara cennetke kırgızmasıyken degen, mahzunluk bilen, hafalık bilen kayıt bilirken de, bu dünyada yaşayan peki de, Kuday dalanın varlığı, birliğini ortaya koyup durup, kıyamet gününün buluşluğunu, Peygamber Aleyhisselam'ın hep kurmatını ortaya koyup dost bugün, birader bugün dostu aldıdan çıkarken. Allah bu soruşkenden giyin, bugün vakiyana iterken, başıdan geçirirken vakiyana, şimdi atasıya varganı, anasıya varganı, akukası da bitti soğuk sorup, soğuk tapılma geldiğini ayırken de, bayağı ki kıyamet ortaya koyup dost bugün, dostu külerekken dedi. Şunda dostu kafa olarken, benim üstümden, benim halimge külü yapsam mı degende, yok burada dostum. Ben o dünyada yaşayanda senin hali 99'da savabın varken bitti savabı yetişmeye durgen eken. Ben o dünyada yaşayanımda özü kıyan savabım bitti gene eken. Başka hemmesi günah eken, bana şu savabı aldığın, seni kudayda olan yakayı yalnızlığını yok, bana bu kundu. Peygamber Aleyhisselam'da ortaya koyup birader dost bu geldim. Bana şu bitti savaptı sil aldığı cennette gidiyor. Cennet getirgin miyim meyde dozak getirişke razı mı sil için derken. Şimdi Farişte Malaike'de reyterek et. Parvardigara bana bu iki birader senin varlığın, birliğin ve kıyamet gününün buluşluğunu ortaya koyup durup dost birader bu geldim. Bugün bana şimdi birbirine sahihlik, kerimlik kılıyordu deyende Allah Teala reyterek et ki ey Farişte Malaike'lerim ve halanki o Farişte'lerden hem sezgir rak, altın rak görüp durup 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 bu halatı. Sizler kuvah kuruyuzlar. Bunlar benim bir bendelerim kurturup birbirine bana şimdi sahihlik kılıyordu. Bu gündü ve benim rızalı gibi ister. Ve bu ikerasını hem yaratken mi? Sahihlerin sahihimin ikerasının ruhlarını geçirdin cennet kebirge kırgısını verdin. Dostluğum, dostluğunu cennet kebirgesi vererek ikerasını hem deyip. Bu dost, buralarlar hakiki kıyamatlık dostu bulalım. Dost şunday borçlu ikerer ki, kadında mesela atababalarımızın, acizatlarımızın devrini misal getirerek olsak, Kuday Teala'nın birliği, varlığını, kıyamet gününün buluşluğunu bizim dilimizde ton yapışken dostu, birader dediğin biraderler şunday borarak enki dostu, eğer bir tersi piyada buladığın olsa, üyünün aldığı da uşa zamanasında bunun gidiyen teknikası, afta ulağı, hazır bir zamandaydı, teknik zamanında yaşamayken, üyünün aldığı da atı bağlanıp durar, haçırı bulur, eşeği bulur. Piyada bugün dostu bağırıp, dostunun atını soramazsa, binip geçse, köylüye kettirmezse eken. Eğer köylüye kettirse, o dostluk olmaz eken. Nime üçün minden bir sorak atımda binip getti, nime üçün minden bir sorak eşeğimde binip getti deyilgen olsa, o şey dostlukke raya kımagap olar eken. Ve hatta enki, eğer bittasının galavat yaşıya yitip durgen oğlu buladigen olsa, milen türadigen, yakı durmuşka bir adigen kızı bulup, vaktige o vaktive yitip durgen olsa, eyleken,
vaqti bo'lmasa yoki imkoniyati bo'lmasa yoki bee'tibor bo'ladigan bo'lsa, qiyomatlik do'st o'sha o'g'lini oshnasining do'stining o'g'lini uylantirib qo'yishlikka oshnasining qizini sovchi keladigan bo'lsa, do'stidan so'ramasdan turib kelgan sovchilarga ma'qul keladigan bo'lsa, bir yuborishlikka haqqi bo'lar ekan. Hozirgi zamonamizdagi do'stlar, unday do'stlar topilishi qiyin. Shuning uchun muhtaram birodarlar, bu yerda endi jamoatimizning alhamdulillah robbil alamin 80 desak ham xato qilmaymiz, foizini yosh ukalarimiz balog'at yoshiga yetgan bitta ikkita farzandi bo'lgan ukalarimiz tashkil qiladi. Bugun kecha shoyatki uyga borib turib, bugungi ma'ruzamizdan agar ozginagina qalblaringizga yetib borgan bo'lsa, Hazrati Hasan Basriy tobeinlarining ulug'laridan bo'lgan Hasan Basriy rahmatullohi alayhining so'zlariga o'xshab, yo sizlarda yo bizda bir gap bo'lmaydigan bo'lsa, borib bir mulohaza qiling, uyqularingiz kelguncha ko'ringizlar, qani o'shanday do'stlaringiz bormi, qaysi biringizning yaxshi yomon kuningizda turib beradigan, boringizda ham yo'qingizda ham falaqol so'rayveradigan haqiqiy do'stingiz bo'ladi. Muhtaram birodarlar, bugungi kecha ma'ruzamizga inshaalloh erta juma mavzularida ham imom xatiblarimizga ham tayinlaymiz buni. Aytadigan bitta tavsiyamiz, ilovamiz bor. Hazrat Payg'ambarimiz sollallohu alayhi vasallam hadis muboraklarida marhamat qilib aytadilarki, "Sohibud dayni mag'lulatun fi qabrihi hatta an yuqdo daynuhu" deydi. Qarz egasi qabrida oyoq-qo'li kishanlangan holatda yotadi, toyinki qarzi ado qilinmaguncha deydi. Al-bawtu a'udhu billahi minash shaytonir rajim. Al-bawtu yati bawtatan. O'lim to'satdan keladi deydi. O'lim tavon-tavon har bir randani, har bir jon bitgan zotni ta'qib qilib kelaveradi. Lekin u ko'rinmaydi, o'lim ko'rinmasdan keladi. To'satdan kelib qoladi, hech qanday tayyorgarliksiz, hech qanday shart-sharoitsiz vaziyatda o'zi Alloh taolo yozgan holatida kelib qoladi. Shuning uchun qarz olayotgan kishi guvoh keltirish kerak. Qur'oni Karimda ham aytgan, kotib yozish kerak, Xudoy taoloni bir payg'ambari bor, haqqi iymon keltirgan diyonatli, yolg'onchi emas, guvohligi qabul qilinadigan zotlar guvoh bo'lib turish kerak. Bugungi kunda davlat tizimi bo'yicha amal qiladigan bo'lsak, notarius degan tashkilot bor, o'sha oldi belgini qayd qilib qo'yaladigan, endi qadimda notarius bo'lmagan, kotib yozgan o'rtada. Endi agar bir kishidan qarz olib ado qilolmay o'tib ketadigan bo'lsa, yo bo'lmasa vasiyat qilishligi kerak, izida qolayotgan farzandlariga, qavm qarindosh urug'lariga, ko'zi yetadiganlariga o'sha qarzni ado qilib qo'yishlikka va ortida qolayotgan farzandlariga, ahli oilasiga, ayoliga qolayotgan merosidan 3dan 1 qismi o'sha mayitning haqqi hisoblanadiki, oxirgi kuniga kuzatishlik, ma'rakalari 7-40 yili, agar qarzi bo'ladigan bo'lsa 3dan 1 qismidan ado qilib qo'yishlik shariatimizda buyurilgan. Endi uni ado qilolmay o'tib ketadigan bo'lsa, ortida qolgan farzandlarning bo'yniga bo'ladiki, o'sha otasining, onasining haqqi hurmatidan, tarbiyada vaqti voyaga yetkazganlik haqqidan o'sha qarzini ado qilib qo'yishlik kerak. Chunki Hazrat Payg'ambarimiz sollallohu alayhi vasallam aytadilarki, "Anta va maluka li abika" deydi. Sen ham mol dunyoga otang uchun deydi. Hazrat Ali roziyallohu anhu aytadilar, "Men otamning quliman" deydi. Xohlasa qul qilib ishlatadi, xohlasa bozorga chiqarib sotib yuboradi deydi. Shuning uchun pul mol-u dunyo, ota-ona bo'lmasa farzand u mol-u dunyoni kasb qila olmaydi, topolmaydi. Qarzlar bo'ladigan bo'lsa, vaqtida ado qilib qo'yaylik azizlar. Davlatimizning qarzlari, yer mulk soliqlari bo'ladi. Mana aprel oyidan boshlab 50% to'lanishi kerak. Buni mutasaddi tashkilotlarning tavsiyasi, iltimosi ham bo'lyapti azizlar. O'tib ketgan otalari bor, onalari bor, 405 yildan beri o'tgan otalarining hali o'lim guvohnomalarini tegishli joylarga hujjatlarni shakllantirmasdan turib soliq chiqadigan bo'lsa, o'tib ketgan odamlarning izidan borib yer bo'lib qolgan, uy joyi qolgan farzandlar to'lamay yurgan holatlar bor ekan, bunga ham sog'ligini e'tibor qo'yishlaringizni iltimos qilamiz. Assalomu alaykum va alaykum assalom. Yosh bolalar alaqa beryapti, namoz vaqti, iloji bo'lsa otalari bilan kelsin, qarasin, jamoatdan iltimos bo'lyapti. Yosh bolalarimiz o'zi inshaalloh nasib qilsa bir kechalarda yosh bolalar qanday namoz o'qishligi, qayerda safda turishlik to'g'risida ham inshaalloh yetkazamiz. Xudo taolo qilsa buni ham yosh bolalarimiz, yosh ukalarimiz iloji bo'lsa bir taraflama tursalaringiz yaxshi bo'ladi. Xo'p, keyin bir hoji bobomizdan tushayotgan savol ham taklif. Imom Azam rahmatullohi mazhabida oldi tomonida ikki yon boshida
sunnat bo'ladigan bo'lsa, o'qilgan namoz makruh hisoblanadi. Makruh haromdan keyingi turadigan amal, karohiyatli, yomon ko'rilgan degan ma'noni bildiradi. Harom mutlaq bo'ladigan bo'lsa, makruh ham shunga yaqin amal bo'ladi. Endi kiyimning orqasida bo'lsa, yoki oyog'ning tagida bo'ladigan bo'lsa, dirham shariy deydi, eskida bu yerdagi yoshi ulug' o'rta yosh akalarimiz eslashadi, Sovuq ittifoqning davrida 5 tillik bo'ladi, 5 kopeklik bo'ladi. O'sha 5 tillik kattalikcha bo'ladigan bo'lsa, dirham shariy shariatning tangasi shuncha bo'lgan. Agar hayvonning boshi shundan katta bo'ladigan bo'lsa, namozimiz makruh bo'ladi. Endi kiyib yurgan kiyimimizning orqasida bo'ladigan bo'lsa, o'sha surat orqada turgan, bizdan keyingi safda turganlarimizning namozi makruh bo'ladi azizlar. Shuning uchun namoz o'qilarimizdan iltimos, orqasida rasmi bor kiyimni kiyib kiymangizlar. Sizdan keyin ham turadi, namozxonlarning namozi makruh bo'ladi. Bu e'tibor qilasizlar. Namoz qandaysiz, qoladi. Sog'ligingiz bormi? Yozuv borlar ham bor. Bular batnik maykalar kiyib orqada vaam degan bir yozuvlar bor. Ingilizcha. Ko'ryapsizlar-a? Bir paytda bir jurnalda o'qib qolgandik, ishonib olib aytganday, juda figura qilib, qachoq maykalarni kiyib, bilaklarni shishirib, filmda yuradigan bittasi inglizcha so'z ekan. Uni tarjima qilsa o'zbek tiliga tentak degan ma'noni beradi. Mana shunda yozuvlar kiyib kiymangizlar. Bir kuni bir ikki kun o'tgandan keyin bir namozga turamiz. 7-chi virgatda Nurli diyorda bugun ruxsat bo'lmay turibdi. Kechqurun endi o'ylaganimiz buncha jamoat bu yerga kelsa-yu, namoz o'qiy olmasak, taroviy ruxsat bermasa, hoja akamizdan Alloh razı bo'lsin, umrlari uzoq bo'lsin, ruxsat oldi 2 soat, 1 soat qolganda taroviyga 7-chi birgatda Nurli diyorga boraverasiz desa, ertasiga bittalari oldimda qiyidan ushlab davomida dedi, siz ham mashinlik ekansiz dedi. Mashinlik degan eng super imom degan bo'lsa kerak. Nima uchun desa, kecha dedi, nimaga 7-chi birgatda dedi, e'lon qo'yardingiz, yana qarab yana qo'yardingiz. Endi hoja aka ruxsat olib berdi, bu qovashni o'tkaza qo'ysa, rais aka sharofat bilan o'qidik dedi. Namozni o'tiraverdi, shuning uchun odamlarni avvaro qilmayin degan ma'noda aytdim. Shunday orqalarimizda shunday super namozxon degan yozuv ham tarjima qilsa chiqib qoladi balkim, lekin bari yozuv yashab bo'lamiz aytganday, sizlardan iltimosimiz keyin iloji bo'lsa joyda rasm bo'lmagan, yozuv bo'lmagan kiyim bo'lsa namozga durust bo'ladi. Oxiri davana alhamdulillah robbil alamin rahmat. Yana bir narsani aytmoqchi bo'lyapmiz. Ma'ruza agar cho'zilib ketayotgan bo'lsa qo'limizda buni qisqartiraveramiz. Chunki ma'ruzaga chiqamiz degan paytimizda sanoqli kishilar kelgandi. Agar yo'q ma'ruza bo'lmasa faqat namoz desalaringiz buni ham iloji bo'lmasa. Bo'lsa bo'lsin. Takrorlaysiz. E'tiborlaringiz uchun rahmat. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر يشهد أن لا إله إلا الله يشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس العزيز الحكيم والذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين قل يا أيها الذين هادوا إن زعمتم أنكم أولياء لله من دون الناس فتمنوا الموت
فتمنوا الموت إن كنتم صادقين ولا يتمنونه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا بفضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. استغفر الله استغفر الله استغفر الله. اللهم أنت السلام ومنك السلام. تبارك ربنا وعليك يا ذا الجلال والإكرام في رحمتك. Salat-ı Teravih. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإذا سمعوا ما أنزل إلى الرسول ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين. وما لنا لا نؤمن بالله وما جاءنا من الحق ونطمع أن يدخلنا ربنا مع القوم الصالحين.
فأثابهم الله بما قالوا جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك جزاء المحسنين والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم يا أيها الذين آمنوا لا تحرموا طيبات ما أحل الله لكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين وكلوا مما رزقكم الله حلالا طيبا واتقوا الله الذي أنتم به مؤمنون لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما عقدتم الأيمان فكفارته إطعام 10 مساكين من أوسط ما تطعمون أهليكم أو كسوتهم أو تحرير رقبة فمن لم يجد فصيام 3 أيام ذلك كفارة أيمانكم إذا حلفتم واحفظوا أيمانكم كذلك يبين الله لكم آياته لعلكم تشكرون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون إنما يريد الشيطان أن يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل أنتم منتهون وأطيعوا الله وأطيعوا الرسول واحذروا فإن توليتم فاعلموا أنما على رسولنا البلاغ المبين ليس على الذين آمنوا وعملوا الصالحات جناح فيما طعموا إذا ما اتقوا وآمنوا وعملوا الصالحات ثم اتقوا وآمنوا ثم اتقوا وأحسنوا والله يحب المحسنين يا أيها الذين آمنوا ليبلونكم الله بشيء من الصيد تناله أيديكم ورماحكم يعلم الله من يخافه بالغيب فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تتقون يا أيها الذين آمنوا ليبلونكم الله بشيء من الصيد تناله أيديكم ورماحكم يعلم الله من يخافه بالغيب فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها الذين آمنوا لا تقتلوا الصيد وأنتم حرم ومن قتله منكم متعمدا فجزاء مثل ما قتل من النعم يحكم به ذوى عدل منكم هديا بالغ الكعبة أو كفارة
أو كفارة طعام مساكين أو عدل ذلك صياما ليذوق وبال أمره عفى الله عما سلف ومن عاد فينتقم الله منه والله عزيز ذو انتقام أحل لكم صيد البحر وطعامه متاعا لكم وللسيارة وحرم عليكم صيد البر ما دمتم حرما واتقوا الله الذي إليه تحشرون جعل الله الكعبة البيت الحرام قياما للناس والشهر الحرام ولا الهدي ولا القلائد ولا القلائد ولا آمين البيت الحرام يبتغون فضلا من الله ورضوانا وإذا حللتم فاصطادوا جعل الله الكعبة البيت الحرام قياما للناس والشهر الحرام والهدي والقلائد ذلك لتعلموا أن الله شديد العقاب وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول قالوا حسبنا ما وجدنا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعلمون شيئا ولا يهتدون يا أيها الذين آمنوا عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم فيه تختلفون يا أيها الذين آمنوا شهادة بينكم إذا حضر أحدكم الموت حين الوصية اثنان ذوى عدل منكم أو آخران من غيركم إن أنتم ضربتم في الأرض فأصابتكم مصيبة الموت تحبسونهما من بعد الصلاة فيقسمان بالله إن ارتبتم لا نشتري به ثمنا ولو كان ذا قربى ولا نكتم شهادة الله إنا إذا لمن الآثمين فإن عثر على أنهما استحقا إثما فآخران يقومان مقامهما من الذين استحق عليهم الأوليان فيقسمان بالله لشهادتنا أحق من شهادتهما وما اعتدينا إنا إذا لمن الظالمين ذلك أدنى أن يأتوا بالشهادة على وجهها أو يخافوا أن ترد أيمان بعد أيمانهم واتقوا الله واسمعوا والله لا يهدي القوم الفاسقين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يوم يجمع الله الرسل فيقول ماذا أجبتم قالوا لا علم لنا إنك أنت علام الغيوب إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا وإذ علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل وإذ تخلق من الطين كهيئة الطير بإذني فتنفخ فيها فتكون طيرا بإذني وتبرئ الأكمه والأبرص بإذني وإذ تخرج الموتى بإذني وإذ كففت بني إسرائيل عنك إذ جئتهم بالبينات فقال الذين كفروا منهم هذا إلا سحر مبين وإذ أوحيت إلى الحواريين أن آمنوا بي وبرسولي قالوا آمنا واشهد بأننا مسلمون إذ قال الحواريون يا عيسى بن مريم هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين قال الله إني منزلها عليكم فمن يكفر بعد منكم فإني أعذبه عذابا لا أعذبه أحدا من العالمين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. سبحان ذي الملك والملكوت، سبحان ذي العزة والعظمة والقدرة والكبرياء والجبروت، سبحان الملك الحي الذي لا ينال ولا يموت، سبح قدوس ربنا ورب الملائكة والروح، لا إله إلا الله، نستغفر الله، نسألك الجنة ونعوذ بك من العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين جعل الله الكعبة البيت الحرام قياما للناس والشهر الحرام والهدي والقلائد ذلك لتعلموا أن الله بكل شيء عليم اعلموا أن الله شديد العقاب وأن الله غفور رحيم ما على الرسول إلا البلاغ والله يعلم ما تبدون وما تكتمون قل لا يستوي الخبيث والطيب ولو أعجبك كثرة الخبيث فاتقوا الله يا أولي الألباب لعلكم تفلحون يا أيها الذين آمنوا لا تسألوا عن أشياء إن تبد لكم تسؤكم وإن تسألوا عنها حين ينزل القرآن تبد لكم عفى الله عنها والله غفور حليم قد سألها قوم من قبلكم ثم أصبحوا بها كافرين ما جعل الله من بخيرة ولا سائبة ولا وصيلة ولا حامي ولكن الذين كفروا يفترون على الله الكذب وكان الله على كل شيء قديرا هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء قال اتقوا الله إن كنتم مؤمنين قالوا نريد أن نأكل منها وتطمئن قلوبنا ونعلم أن قد صدقتنا ونكون عليها من الشاهدين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قال عيسى ابن مريم اللهم ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين قال الله إني منزلها عليكم فمن يكفر بعد منكم فإني أعذبه عذابا لا أعذبه أحدا من العالمين إذ قال الله يا عيسى ابن مريم أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله قال سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق إن كنت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب ما قلت لهم إلا ما أمرتني به أن يعبدوا الله ربي وربكم وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم
قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك الفوز العظيم لله ملك السماوات والأرض وما فيهن وهو على كل شيء قدير الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور ثم الذين كفروا بربهم يعدلون هو الذي خلقكم من طين ثم قضى أجلا وأجل مسمى عنده ثم أنتم تنكرون وهو الله الذي في السماوات وفي الأرض يعلم سركم وجهركم ويعلم ما تكسبون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا فقد كذبوا بالحق لما جاءهم فسوف يأتيهم أنباء ما كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا من قبلهم من قرن مكناهم في الأرض ما لم نمكن لكم وأرسلنا السماء عليهم مدرارا وجعلنا الأنهار تجري من تحتهم فأهلكناهم بذنوبهم وأنشأنا من بعدهم قرنا آخرين ولو نزلنا عليك كتابا في قرطاس فلمسوه بأيديهم لقال الذين كفروا إن هذا إلا سحر مبين وقالوا لولا أنزل عليه ملك ولو أنزلنا ملكا لقضي الأمر ثم لا ينظرون وأكثرهم لا يعقلون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ولو جعلناه ملكا لجعلناه رجلا وللبسنا عليهم ما يلبسون ولقد استهزئ برسل من قبلك فحاق بالذين سخروا مما كانوا به يستهزئون قل سيروا في الأرض ثم انظروا كيف كان عاقبة المكذبين قل لمن ما في السماوات والأرض قل لله كتب على نفسه الرحمة ليجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه الذين خسروا أنفسهم فهم لا يؤمنون وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم قل أغير الله أتخذ وليا فاطر السماوات والأرض وهو يطعم ولا يطعم قل إني أمرت أن أكون أول من أسلم ولا تكونن من المشركين قل إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم من يصرف عنه يومئذ فقد رحمه وذلك هو الفوز المبين وذلك هو الفوز المبين وأما الذين كفروا فأعذبهم عذابا شديدا في الدنيا والآخرة وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يمسسك بخير فهو على كل شيء قدير وهو القاهر فوق عباده وهو الحكيم الخبير
الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. سبحان ذي الملك والملكوت. سبحان ذي العزة والعظمة والقدرة والكبرياء والجبروت. سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت. سبوح قدوس ربنا ورب الملائكة والروح. لا إله إلا الله نستغفر الله. نسألك الجنة ونعوذ بك من النار. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل أي شيء أكبر شهادة؟ قل الله شهيد بيني وبينكم. وأوحي إلي هذا القرآن لأنذركم به ومن بلغ. أئنكم لتشهدون أن مع الله آلهة أخرى؟ قل لا أشهد. قل إنما هو إله واحد وقال إنني من المسلم واحد وإنني بريء مما تشركون. قل أي شيء أكبر شهادة؟ قل الله شهيد بيني وبينكم. وأوحي إلي هذا القرآن لأنذركم به ومن بلغ. أئنكم لتشهدون أن مع الله آلهة أخرى؟ قل لا أشهد. قل إنما هو إله واحد وإنني بريء مما تشركون. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم. الذين خسروا أنفسهم فهم لا يؤمنون. ومن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته؟ إنه لا يفلح الظالمون. ويوم نحشرهم جميعا ثم نقول للذين أشركوا أين شركائي الذين كنتم تزعمون. ثم لم تكن فتنتهم إلا أن قالوا والله ربنا ما كنا مشركين. انظر كيف كذبوا على أنفسهم وضل عنهم ما كانوا يفترون. ومنهم من يستمع إليك. وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا. وإن يروا كل آية لا يؤمنوا بها. وإن يروا سبيل الرشد لا يتخذوه سبيلا. وإن يروا سبيل الغي يتخذوه سبيلا. ذلك بأنهم كذبوا بآياتنا وكانوا عنها غافلين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ولو ترى إذ وقفوا على النار فقالوا يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا ونكون من المؤمنين. بل بدا لهم ما كانوا يخفون من قبل ولو ردوا لعادوا لما نهوا عنه وإنهم لكاذبون. وقالوا إن هي إلا حياتنا الدنيا وما نحن بمبعوثين.
ولو ترى إذ وقفوا على ربهم قال أليس هذا بالحق قالوا بلى وربنا قال فذوقوا العذاب بما كنتم تكفرون قد خسر الذين كذبوا بلقاء الله حتى إذا جاءتهم الساعة بغتة قالوا يا حسرتنا على ما فرطنا فيها وهم يحملون أوزارهم على ظهورهم ألا ساء ما يزرون وما الحياة الدنيا إلا له ولعب وللدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون قد نعلم إنه ليحزنك الذي يقولون فإنهم لا يكذبونك ولكن الظالمين بآيات الله يجحدون ولقد كذبت رسل من قبلك فصبروا على ما كذبوا وأوذوا حتى أتاهم نصرنا ولا مبدل لكلمات الله ولقد جاءك من نبأ المرسلين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وإن كان كبر عليك إعراضهم فإن استطعت أن تبتغي نفقا في الأرض أو سلما في السماء فتأتيهم بآية ولو شاء الله لجمعهم على الهدى فلا تكونن من الجاهلين إنما يستجيب الذين يسمعون والموتى يبعثهم الله ثم إليه يرجعون وقالوا لولا نزل عليه آية من ربه قل إن الله قادر على أن ينزل آية ولكن أكثرهم لا يعلمون وما من دابة في الأرض ولا طائر يطير بجناحيه إلا أمم أمثالكم ما فرطنا في الكتاب من شيء ثم إلى ربهم يحشرون والذين كذبوا بآياتنا صم وبكم في الظلمات من يشأ الله يضلله ومن يشأ يجعله على صراط مستقيم قل أرأيتكم إن أتاكم عذاب الله أو أتتكم الساعة وغير الله تدعون إن كنتم صادقين بل إياه تدعون فيكشف ما تدعون إليه إن شاء وتنسون ما تشركون ولقد أرسلنا إلى أمم من قبلك فأخذناهم بالبأساء والضراء لعلهم يتضرعون فلولا إذ جاءهم بأسنا تضرعوا ولكن قست قلوبهم وزين لهم الشيطان ما كانوا يعملون ذلك لتعلموا أن الله يعلم ما في السماوات وما في الأرض وأن الله بكل شيء عليم ثم الذين كفروا بربهم يعدلون هو الذي خلقكم من طين ثم قضى أجلا وأجل مسمى عنده ثم أنتم تمترون وهو الله في السماوات وفي الأرض يعلم سركم وجهركم ويعلم ما تكسبون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين ومنهم من يستمعوا إليك وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن يروا كل آية لا يؤمنوا بها حتى إذا جاءوك يجادلونك يقول الذين كفروا إن هذا إلا أساطير الأولين وهم ينهون عنه وينأون عنه وإن يهلكون إلا أنفسهم وما يشعرون وقال المسيح قل فمن يملك من الله شيئا إن أراد أن يهلك المسيح ابن مريم وأمه ومن في الأرض جميعا وحسبوا أن لا تكون فتنة فعموا وصموا ثم تاب الله عليهم ثم عموا وصموا كثير منهم والله بصير بما يعملون لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم قل فمن يملك من الله شيئا إن أراد أن يهلك المسيح ابن مريم وأمه ومن في الأرض جميعا
والله على كل شيء قدير. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا فرحوا بما أوتوا أخذناهم بغتة فإذا هم مبلسون. فقطع دابر القوم الذين ظلموا، والحمد لله رب العالمين. قل أرأيتم إن أخذ الله سمعكم وأبصاركم وختم على قلوبكم من إله غير الله يأتيكم به، انظر كيف نصرف الآيات ثم هم يصرفون. قل أرأيتكم إن أتاكم عذاب الله بغتة أو جهرة أهل يهلكوا إلا القوم الظالمون. وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين، فمن آمن وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون. والذين كذبوا بآياتنا يمسهم العذاب بما كانوا يفسقون. قل لا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول لكم إني ملك، إن اتبعوا إلا ما يوحى إليه. قل هل يستوي الأعمى والبصير، أفلا تتفكرون. وأنذر به الذين يخافون أن يحشروا إلى ربهم، ليس لهم من دونه ولي ولا شفيع لعلهم يتقون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. سبحان ذي الملك والملكوت، سبحان ذي العزة والعظمة والقدرة والكبرياء والجبروت، سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت، سبوح قدوس ربنا ورب الملائكة والروح، لا إله إلا الله نستغفر الله، نسألك الجنة ونعوذ بك من النار. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين،
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء فتطردهم فتكون من الظالمين وكذلك فتنا بعضهم ببعض ليقولوا أهؤلاء من الله عليهم من بيننا أليس الله بأعلم بالشاكرين وإذا جاءك الذين يؤمنون بآياتنا فقل سلام عليكم كتب ربكم على نفسه الرحمة كتب ربكم على نفسه الرحمة أنه من عمل منكم سوءا بجهالة ثم تاب من بعده وأصلح فأنه غفور رحيم وكذلك نفصل الآيات ولتستبين سبيل المجرمين قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله قل لا أتبع أهواءكم قد ضللت إذا وما أنا من المهتدين قل إني على بينة من ربي وكذبتم به ما عندي ما تستعجلون به إن الحكم إلا لله يقص الحق وهو خير الفاصلين قل لو أن عندي ما تستعجلون به لقضي الأمر بيني وبينكم والله أعلم بالظالمين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة إلا يعلمها ولا حبة في ظلمات الأرض ولا رطب ولا يابس إلا في كتاب مبين وهو الذي خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير وهو الذي يتوفاكم بالليل ويعلم ما جرحتم من نهار ثم يبعثكم فيه ليقضى أجل مسمى ثم إليه مرجعكم ثم ينبئكم بما كنتم تعملون وهو القاهر فوق عباده ويرسل عليكم حفظه حتى إذا جاء أحدكم الموت توفته رسلنا وهم لا يفرطون ثم ردوا إلى الله مولاهم الحق ألا له الحكم وهو أسرع الحاسبين قل من ينجيكم من ظلمات البر والبحر تدعونه تضرعا وخفية لئن أنجيتنا من هذه لنكونن من الشاكرين قل الله ينجيكم منها ومن كل كرب ثم أنتم تشركون قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم أو يلبسكم شيعا ويذيق بعضكم بأس بعض انظر كيف نصرف الآيات لعلهم يفقهون وكذب به قومك وهو الحق قل لست عليكم بوكيل وكل نبأ مستقر وسوف تعلمون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر
لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وإذا رأيت الذين يخوضون في آياتنا فأعرض عنهم حتى يخوضوا في حديث غيره وإما ينسينك الشيطان فلا تقعد بعد الذكرى مع القوم الظالمين وما على الذين يتقون من حسابهم من شيء ولكن ذكرى لعلهم يتقون وذر الذين اتخذوا دينهم لعبا ولهوا وغرتهم الحياة الدنيا فذكر به أن تبصر نفس بما كسبت ليس لها من دون الله ولي ولا شفيع وإن تعدل كل عدل لا يؤخذ منها أولئك الذين أرسلوا بما كسبوا لهم شراب من حميم وعذاب أليم بما كانوا يكفرون قل أندعو من دون الله ما لا ينفعنا ولا يضرنا ونرد على أعقابنا بعد إذ هدانا الله كالذي استهوته الشياطين في الأرض حيران له أصحاب يدعونه إلى الهدى ائتنا قل إن هدى الله هو الهدى وأمرنا لنسلم لرب العالمين وأن نقيم الصلاة واتقوه وهو الذي إليه تحشرون وهو الذي خلق السماوات والأرض بالحق ويوم يقول كن فيكون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قوله الحق وله الملك يوم ينفخ في الصور عالم الغيب والشهادة وهو الحكيم الخبير وإذ قال إبراهيم لأبيه آزر أتتخذ أصناما آلهة إني أراك وقومك في ضلال مبين وكذلك نري إبراهيم ملكوت السماوات والأرض وليكون من الموقنين فلما جن عليه الليل رأى كوكبا قال هذا ربي فلما أفل قال لا أحب الآفلين فلما رأى القمر بازغا قال هذا ربي فلما أفلت قال يا قوم فلما أفل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين فلما رأى الشمس بازغة قال هذا ربي هذا أكبر فلما أفلت قال يا قوم إني بريء مما تشركون إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين وحاجه قومه قال تحاجوني في الله وقد هدان ولا أخاف ما تشركون به إلا أن يشاء ربي شيئا وسع ربي كل شيء علما أفلا تتذكرون وكيف أخاف ما أشركتم ولا تخافون أنكم أشركتم بالله ما لم ينزل به عليكم سلطانا فأي الفريقين أحق بالأمن إن كنتم تعلمون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله سبحان ذي العزة والعظمة والقدرة والكبرياء والجبروت سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت سبحان قدوس ربنا ورب الملك
الجنة ونعوذ بك من النار. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم فقال المسيح يا بني إسرائيل اعبدوا الله ربي وربكم إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار. الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون. وتلك حجتنا آتيناها إبراهيم على قومه نرفع درجات من نشاء إن ربك حكيم عليم. ووهبنا له إسحاق ويعقوب كلا هدينا ونوحا هدينا من قبل ومن ذريته داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين. وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين. ومن آبائهم وذرياتهم وإخوانهم واجتبيناهم وهديناهم إلى صراط مستقيم. ذلك هدى الله يهدي به من يشاء من عباده ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون. أولئك الذين آتيناهم الكتاب والحكم والنبوة فإن يكفر بها هؤلاء فقد وكلنا بها قوما ليسوا بها بكافرين. أولئك الذين هدى الله فبهداه مقتده قل لا أسألكم عليه أجرا إن هو إلا ذكرى للعالمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وما قدر الله حق قدره إذ قالوا ما أنزل الله على بشر من شيء قل من أنزل الكتاب الذي جاء به موسى نورا وهدى للناس تجعلونه قراطيس تبدونها وتخفون كثيرا وعلمتم ما لم تعلموا أنتم ولا آباؤكم قل الله ثم ذرهم في خوضهم يلعبون. وهذا كتاب أنزلناه مبارك مصدق الذي بين يديه ولتنذر أم القرى ومن حولها والذين يؤمنون بالآخرة يؤمنون به وهم على صلاتهم يحافظون. ومن أظلم ممن افترى على الله كذبا أو قال أوحي إلي ولم يوحى إليه شيء ومن قال سأنزل مثل ما أنزل الله. ولو ترى إذ الظالمون في غمرات الملائكة والملائكة باسطوا أيديهم أخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون. ولقد جئتمونا فرادا كما خلقناكم أول مرة وتركتم ما خولناكم وراء ظهوركم وما نرى معكم شفعاكم الذين زعمتم أنهم فيكم شركاء لقد تقطع بينكم وضل عنكم ما كنتم تزعمون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إن الله خالق الحب والنوى يخرج الحي من الميت ومخرج الميت من الحي ذلكم الله فأنى تؤفكون خالق المصباح وجعل الليل سكنا والشمس والقمر حسبانا ذلك تقدير العزيز العليم وهو الذي جعل لكم النجوم لتهتدوا بها في ظلمات البر والبحر قد فصلنا الآيات لقوم يعلمون وهو الذي أنزل من السماء ماء فأخرجنا به وهو الذي أنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم إن الله فالق الحب والنوى يخرج الحي من الميت ومخرج الميت من الحي ذلكم الله فأنى تؤفكون فالق الإصباح وجعل الليل سكنا والشمس والقمر حسبانا ذلك تقدير العزيز العليم وهو الذي جعل لكم النجوم لتهتدوا بها في ظلمات البر والبحر قد فصلنا الآيات لقوم يعلمون وهو الذي أنزل من السماء ماء فأخرجنا به نبات كل شيء فأخرجنا منه خضرا نخرج منه حبا متراكبا ومن النخل من طلعها قنوان دانية وجنات من أعناب والزيتون والرمان مشتبها وغير متشابه انظروا إلى ثمره إذا أثمر وينعه إن في ذلك الآيات إن في ذلكم لآيات لقوم يؤمنون وهو الذي أنشأ جنات معروشات وغير معروشات والنخل والزرع مختلفا أكله والزيتون والرمان مشتبها وغير متشابه انظروا إلى ثمره إذا أثمر وينعه إن في ذلكم لآيات لقوم يؤمنون وجعلوا لله شركاء الجن وخلقهم وخرقوا له بنين وبنات بغير علم سبحانه وتعالى عما يصفون بديع السماوات والأرض أنى يكون له ولد ولم تكن له صاحبة وخلق كل شيء وهو بكل شيء عليم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ذلكم الله ربكم لا إله إلا هو خالق كل شيء فاعبدوه وهو على كل شيء وكيل لا تدركه الأبصار وهو يدرك الأبصار وهو اللطيف الخبير قد جاءكم بصائر من ربكم فمن أبصر فلنفسه ومن عمي فعليها وما أنا عليكم بحفيظ وكذلك نصرف الآيات وليقولوا درست ولنبينه لقوم يعلمون اتبع ما أوحي إليك من ربك لا إله إلا هو وأعرض عن المشركين ولو شاء الله ما أشركوا وما جعلناك عليهم حفيظا وما أنت عليهم بوكيل ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم كذلك زينا لكل أمة عملهم ثم إلى ربهم مرجعهم فينبئهم بما كانوا يعملون وأقسموا بالله جهد أيمانهم لئن جاءتهم آية ليؤمنن بها قل إنما الآيات عند الله وما يشعركم أنها إذا جاءت لا يؤمنون ونقلب أفئدتهم وأبصارهم كما لم يؤمنوا به أول مرة ونذرهم في طغيانهم يعمهون الله أكبر
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. سبحان ذي الملك والملكوت. سبحان ذي العزة والعظمة والقدرة والكبرياء والجبروت. سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت. سبوح قدوس ربنا ورب الملائكة والروح. لا Allahu Akbar. Alhamdulillahi Rabbil Alameen, Ar-Rahman, Ar-Rahim, Malik Yawm al-Din. Iyaka na'budu wa iyaka nasta'in. Ihdina as-sirata al-mustaqim, sirata al-ladhina an'amta 'alayhim. غير المغضوب عليهم ولا الضالين. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. تبت يدا أبي لهب وتب، ما أغنى عنه ماله وما كسب. سيصلى نارا ذات لهب وتب.
الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. استغفر الله استغفر الله استغفر الله. اللهم لك السلام ومنك السلام تبارك ربنا أعطيت يا ذا الجلال والإكرام برحمتك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. سبحان الله. الحمد لله. الله أكبر. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو أحي الذي لا يموت يهديه الخير وهو على كل شيء قدير وإليه المصير. بسم الله الرحمن الرحيم. اللهم إنا لذكرك وشكرك وحسن عبادتك. اللهم ربنا تقبل منا هذه الصلاة العيشة ما فرزنا سنة الرجم الطريق جميع صلاتها بفضلك أكرمك ألا تضرب بها وجوهنا يا إله العالمين غير الناصرين. توفى المسلمين ربنا بالصالحين. أسأل الله تعالى على خير ربي محمد وآله وأصحابه أجمعين. الحمد لله رب العالمين برحمته يا أرحم الراحمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
لا يستوون عند الله والله لا يهدي القوم الظالمين الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله بأموالهم وأنفسهم أعظم درجة عند الله وأولئك هم الفائزون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم اللهم ربنا تقبل منا هذه التلاوة بعد القبول منا اللهم بلغ ثواب ما قرأناه واستمعنا ونور ما تلوناه واستمعنا هدية وصيلة إلى روح نبينا وحبيبنا وشفيعنا محمد المصطفى صلى الله عليه وسلم وإلى روح جميع الأنبياء والمرسلين عليهم الصلاة والسلام وإلى روح أجدادنا وجداتنا وآبائنا وأمهاتنا وأقربائنا وأساتذنا ومشائخنا ولمن له حق علينا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وصلى الله تعالى وسلم على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين برحمته بسم الله الرحمن الرحيم اللهم لا مانع لما أعطيت ولا موطع لما منعت ولا راد لما قضيت لا فذا الجد منك الجد فرورديرا أجزل أقلتيا نبض أطلارمزد شكست لك بلان كم ترن لك خضوع شكرا تطيتك روزل أرمزد بي من نات بك بكس درقا خلاف إن دفسنا مقبول إليك هدايت قلقان حقي ورينان وزيقا داشتر مايين شيطان لك شاردان يمان لقهردان إيمان مزد سلام الصغلاق دين مزغا يرد مزغا تنشتغا سايشتاليك Aralı samayi dünya şu ayı ve afet külfetlerinden görünüp görünmezden geledigen bala kadadar taram illet ve vaka selliklerinden ile halkımızı panahinde sırayın. Seferde yürüyen buradarlarımızın seferlerinin bir hatar nimetleri ziyade sıhhat salamat vatan nefet işleyen Allah'ın özünün nesilini öz eyleyin. Şifahanelerde, üylerde mimar olup etken ahli mumun, mumuna buradarlarımız var. Geçe yine bizlerle bir sefer namaz okuturup bugün barvardı göre özünün İmtihan dünyayın dede plan sınav durup var orada göre bugün cemaatimize gelinmeyen namaz ve nükelerimiz, akelerimiz hem var var orada göre dertler geçmeye kullu kerama tabiriyiz. Sıfat selamat saflarımızda var orada göre kaydıştın Allah'ın özü nasıl özü eyleyin. Var orada göre seyyidil ayyam, haccil masakün, ulu cümle gününün mübarek geçelerinin hak kurmadığından ötkenlerimizde var ikramı şahsıda cennet kılıp ötken ceylan cennetindeyim cennet-i rayhan eyleyin. Var orada göre masjid-i mübarek kelimeyi Arz-ı havas, yakşı niyet, özünün parvardı göre büyürgen farz-ı faraizlerinde Peygamberimiz sallallahu aleyhi ve sellem'in sünnet zaniyelerini adamın makli maksadında basıp gelgen kalanlarıya buradarlarımızın bin millet acir hasenat, acir azimler mutlum parvardı göre Masjid-i mübarekini bilakil etken reis ve çekerimizi özün küçük olta takıl gün etkenlerine kabul muratları hasıl buluşun Allah'ın özün nesul özeleyin kıl etken ihsan, kıl etken ilimiz, halkımız için yakşılıklarını darge gündüzü makbul öyle farzantlarının umurlarına, rızklarına, vahlarına, ilim, iman itikadları bizim berekeye kavmına takılın. Nimetlerin bundan da ziyade buluşun Allah'ın özün nesul özeleyin. Her vardı yara bugün mani tümanımızdaki simin tovadımız, ahilleri, hürmatlı muhtazakamız, miraz zekalarımız ihsan kıldılar. Kıl etken ihsan sadakalarını darge gündüzü kabul kılgın. As-salakta rüldül vela tazidül umur, umurlarına, rızklarına, kıl etken işlerine, kasıkları özün berekeye kavmına takılın. Zavallarından bar vardı yara toxtamasdan bundan keyin el xalqımız üçün xassadan tumanımız ve xorijlar üçün bar vardı yara mahsulotlarni yetkazib berishlarda uning o'zing nasib ro'zayin. Allohumma robbana atina fid dunya hasanatan va fil oxirati hasanatan va qina adabun nar. Adkhilna al jannata ma'al abrar ya aziz ya ghaffar ya robbil alamin. Parvardigora qorni yoramizga ham o'zing quvoy hafizalarni ziyoda qilgin. Muborak kechalarning haq hurmatidan Qur'oni Karimda oxirigacha parvardigora tilovatida bardavom bo'lib, biron tillar bilan shaytonning parvardigora makr hiylalaridan o'zing omonda saqlab, mehrobon payg'ambarimiz sollallohu alayhi vasallamning turgan muborak joylarining haq hurmatidan parvardigora hafizu kalamulloh parvardigora o'zing kalamining qalbimizga javob bo'lishini Allohim o'zing nasib qilgan zamonda Muhammadu alayhi vasallam ajma'in va alhamdulillahi robbil alamin bi rahmatika. Assalamu alaykum.
şey çıkmadı ya. أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير والذي جعل لكم الأرض ظلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبض ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم من أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين
فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان آمين. ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. آمين. Parvardigar alam, ushbu Ramazon sharifda ilk juma kechasida surai mulkni o'qidik, eshitdik. Parvardigar alam o'qiganlardan, eshitganlarimizdan barcha-barchalarimizdan o'zing bu o'qilingan oyai karimani dargohingga qabul aylagin. Asl bo'lgan savob samaralarini avvalo jahon rasululloh sallallohu alayhi vasallam. Mana shunday shahri Ramazon kechalarida janobimizda barchalarimizdan ruhlarni shod va xursand aylagin. Parvardigor olam janob Rasululloh sallallohu alayhi vasallam ruhi poklari tufaylidan jamiki o'tgan payg'ambar alayhimus salotu vassalom ruhlariga ahli bayt Rasululloh sallallohu alayhi vasallam azvoj mutahharat onalarimizni ruhlariga xulofai roshidin sahobai ikrom tobiin tabi'a tabi'in mujtahiddin izom hazrati imom azam kufi sufi rahmatullohi alayhi qolgan uchala imom mazhablarimiz imom shofiiy imom molik imom ahmad hanbal ulamoi islom mashayxon ruhi zamin ruhlariga silsilai sharifda o'tgan barcha ulug'larimiz hazrati naqshbandi bobomizgacha va naqshbandi bobomizdan bizgacha yetib kelgan barcha ulug'larimiz peyg'ambarlarimiz ustozlarimiz jamiki o'tgan mo'min mu'mina muslim musulmonlar amin qatorida bugun jamoatimizda duoga qo'l ko'tarib turganlarimizdan barchalarimizdan umidvor bo'lgan ruhlarga mana shunday shahri ramazon kechalarida juma kechalarida parvardigor shod aylagin va hamda shular qatorida parvardigor olam mana shu masjidimizda doimiy ravishda besh vaqtini gullatib kelgan hoji bobolarimiz, ishon bobolarimiz, namozga palvon bo'lgan bobolarimiz ko'plari o'tib ketdilar. Ana shularning ham ruhlariga mana shunday izida biz duo qilib turamiz. Parvardigor duolarimizni barokatidan ularning ham ruhlarini shod qilsin. Amin. Bu yerdagi biz hayotda bo'lib turgan barchalarimizni iymonda, islomda sobit qadam qilgan. Amin. Parvardigor jallolada o'zingni haqqingni adashtirmagan. Shahri Ramazonni barokat, ajri savoblaridan nomay amallarimizni to'lg'azgin parvardigor. Amin. Yashab turgan dunyomizda ham tinchlikda, osoyishtalikda o'zini barqaror aylagin Robbi. Mana shu tinchligimiz, osoyishtaligimiz, yo'lda xizmat qilib turgan yurtboshimiz va u kishining atrofida u kishiga kamarbasta bo'lib turgan barcha rahbarlar, viloyat, tuman rahbarlarini ham farzandlarimizga tinch xotirjam aylagin. Parvardigor olam ushbu masjidimizni binosida jonbozlik qilib, xursand bu masjidni qurayotgan Abdulla ukamizni ham Parvardigor olam qalblarida, dillarida o'ylagan ezgu orzu maqsadlarini o'zlari bilmaganidan ham yuqori ajr savoblarga ega bo'ladigan darajada umidlarga yetishni Alloh o'zing nasib aylagan. Sallallohu ta'ala va sallam ala xayri xalqihi Muhammad va ala alihi va ashabihi ajma'in va bi rahmatika ya arhamar rahimin. Ey barakallar. Ana bu ismi.